سلام كم يتصنحوا فتوى تخاتلتنا ببزل هم سلام كخون لكم نتمنخوا أبناء المربع ما أو محورا ميدا أزارا وكانوا يلزل دما أو اللي تبقى متكعترون فتصيمو نتبعلي زركب زلو هز متكعترون دما بوغروية هاجر جيبوتي تفتصيمو نتبعلي زركب زلو بزعباز دما بحادو قينا كنرينا قبل مصال دما سراوتي رفنا دما بوغن كل عفار دما خمزة عتو تاقلي صلو بزعبازون بحادو قينا كنرينا قبل مصال دما ممر أورا تخل دما قبل اللي إرتراون جنسايد تفتصيمو يكبل حدا ملغتي أهلي فلو بزعبازون بحادو قينا كنرينا قبل مصال دما هفا دما امتي إرتران قبل ركب دما استراتيجيكاوي نينويح ركب كخون ألو وكرل حدا ملغتي أهلي فلو بزعبازون بحادو قينا كنرينا كوم دما نزيومن قبل مساسول تحسو تعطي زلكم مثل لخو قسامو وداتاز فيديو حابيركم تنحو الشمو فتوات تخاتلتنا قدام فيديونا دما إرمياس بزعبا أبي أحمد بزعبا شعبيان هواهات نزهبو كلام حتت بزعبو إرمياس حدث فزوال ملغتي ندحل فيزر كبزلو إرمياس بزعبا دما حانت فيديو حيزلكم مثل لخو اسكي بزا فيديو زي دما لايكن برنجمبر منقست شعبية دلو مرقصي انتاي يمثل كوينات أبز خبابينا كم زمس مولو بمولو اترقاقصلو حدا انترفيو تغيرلو اسكن ازي انترفيو نسمعيو منقست شعبية دلو مرقصي انتاي يمثل شعبية سلطان كهز كله دارقا للي 300 فابريكاتات أبير ترانيرن لومي دارقا كلن عني حانتي يونيفرسيتي نيرا اسمرا يونيفرسيتي تبهال نساون تاعتيا انبار كم سمعكم مايو منقست إرترا يبلالو أبي أحمد منقست إرترا إلو بزعبا نسو سلطان كحزن كله زنبرا فابريكاتات أبز وانزي كم زعانوان كم دما اتا حانت زنبرت يونيفرسيتون كم زعاصوات يزارب صنيو اوكي نزي انفولطو حقي ود بشاشا نزي نجر زي نعاي كنغرني يدلني مخنياتو قدم حجي كونات تግራይ كولعن كله تزاريبو زنبره ነገር እስኪ ንስማعዩ ابزوان زي بحق المزراب منغست إرترا ناي سلام حيل مخانو إثيوبيا طرح زي كونت عالم فليتو يزلو منغست إرترا أبزي وانزي إثيوبيا مسكالوت أجر زلوا حد صقمات نمفتح زتفلي ترانت صوتي يزلو دليت ناي منغست إرترا إثيوبيا مسكالوت بسلام كوينا مس إرترا زلون ناي قطبان ناي بوليتيكان دبلوماتيك صراح عبيو تماهيشو بحبار كنتقامينا زبلنبر وق حزب إرترا يدل منغست إرترا يدل حزب منغست إثيوبيا يدل مساعتهم غريفكا مسكالوتون وق زبال زربا كيفطر أبي ناي حونت صراح يسره له امباركم سمعكم ماي ود بشاشا نمنيو كعشو منغست إرترا ناي سلام حيل مخانو ناي لمعات حيل مخانو النابله اب اوان كوينات تግራይ كمي غيرو نكوينات يدالو كم زنبر نذكر حج خالك كم ايو زغبر زلو تمولو انترفيو صباح كنسمعينا ابز اوان زي صمدو غيرو مالو زبحال زلو ازي اب تግራይን اب ኤርትራን زلو حيلي نمهرام تداليو زلو يزمسل سلازي لعلمانم غزي صمدو يلينا بزح سبك غعر خاليو ازي نحنا انفولطو نغري ازي نحنا انافلطنايو منغست إرترا ناي سلام حيل مخانو طراي زيكونه انا كابزلو معنتي جميره ناي إرترا وصاو غداي منستر كوينه ببريزيدنت إساياس أفورقي سلطان تواهيبه يبل زنبر ود بشاشا نعنا حجي اي عشوناني نزا انترفيو ن حزب اورومو بኦሮምኛ ግበረሎም ክብለው ጥራይ ዝደሊ كابز موصل دما سلطنة دما نا بوليتيكنيا كدانا أمنة حدا ملسين دحلفي زركب زلو سلطنة اسكي سمينين ملس دحرو البرتاريا كابانا تفليو زي نا ابو احمد كيلو ابينا خباخا تفلينا نحن انا دكون كنت تግራይ ዝመጻ بعل كفلهم بعلو في دكون تግራይ ዝመጹ አባላት ብርጌድና ሓመድ ደኮነ ትግራይ ዝመጹ ታይ ማለት እዚ ከምጪ ኸይዚ ነገር ለኽበጣ እዚ ጥልመት እዩ ሓደ ክረአ ዘለዎ ማለት እዩ ጥልመት ይኽረአ ዘለዎ ፎክሽ ምግልባጥ ማለት ንሱ እዩ ካብ ጎን ህዝቢ ትግራይ ናብ ጎን አብይ አሕመድ ናብ ጎን ጽናት ኸይዱ ስለዚ ብምግልባጥ ክኽሰስ እንድሕር ኮይኑ
ناتهم كدينا يوم زلنا حولنا تشعول نيرهم حزقة يمانا إيدنا يسنتكم كنا نحري لهم نسميهم قوامهم كجمجم عتا سمع برجين حمدو أقولنا مصقع مني ولسي نبرجين حمد قديفهم ناب شحبيا قيدهم نحنا هاي تدمرنا هاي تسمدنا هاي تجاربنا هب أدس أبا أخيرا كم ناس لا أب محمد كيدهم لنا الله هاي مالتيس أب أدس أبا أمو ميلنا تجارب كنا برلو أدس أبا أموني ما راح تخاف خدوه إزي أما غلز الله ما راح يخا أبي تي نتاج بحلفنا السلطان توهيب أبى أراد كله يكون عندي زغل تقرأي ما قال أدس أبا يمالا نستلو ونحن أدس أبا مخاد أنت حمل مكان عه بعيبك وسخاء أدخل زقة الكاكوت مالا نسلها قال لهم نسمرات تأخذ لهم قال لهم أدس أبا تأخذ لهم شوات نحن أدس أبا أخيرا مقبرنا يرنا أجرنا خن حزن يرنا دي إتا تقرأي بعبايا نشعبيا يكوما نقطع لهم عمات حفتهم يكوما نحن خنك مقالس فايت أنت دلنا فخنا تقرأين عنا تقبأني راح نقالس الله كاب كونه هب أدس أبا نحن كاب ناس تدمرنا دنايلنا تسميدنا دنايلنا أنصار حزب تقرأينا تزارينا كابي خمسة خايز نقر لخبط كابز موصل دما ممر أفراحات تقول دما عبل اللي إرتراون جونوسايد تفصيمي قبل حدا ملغتين دحل فيزر كابزلو بزعبا زي حنت فيديو حيزلكم مسيلخو سكي نفتا فيديو كحرفكم منغستي إرترازو يكردو خلالو زموت من قد خجمجم على بزي محرات احنا ممكن جمجم علنا كونتات يكاير يزلو عالم تطلو بوليتيكاوي لزب كنقبر كنكللنا نهيز بتاعت روحا اقوم تكنقتل لنا ويو عن زيزنا ندن زيزنا نبركو جونوسايد نهزبي ارتراون تاوي جوكي هزبي ارترا 3 مليون يكون بزحو ኢትዮጵያ 3 ሚሊዮን ተወልዳ ስለዚህ በዚህ ገር ካጥፊኻ ተዓድም ቁጻር ካልውን ኮይ ተባሂሉ ኮምዚ እና ተባሃለ እና ተዘረብካ እንታይ አኻ ትገብር ዘለኻ እዚ ስርዓት እዚ ኻ በባህሪው ዘይቀየራ ነገር ዝገብራ ይዛረባ በቃ ይحبን ጭፍጭፎኩም ይኸጥፎኩም ይብል ይጭፍጭፍ ነታት ተበኺያኺን ይብል ይብኪ እዛ አጥፎኩም ይብል ምንም አይን ብጨው ዘሐጽፈ ስለዚህ እንታይ ዓዚሙ ከም ዝሓዘና ኣነ ክርደኒ ኣይከኣለን ሓደ ዓቢ يطبخ استعاها زلوا مثلا بقصالون نايدك انستي ጉዳይ ትክክል አውዚስ የለን እዚህ ክንሰርሑ ለዘለና ይመስለኒ ናይቲ ውግ ናይቲ መከራ ናይቲ ዓጾ ዳርጋ 80% ከማሰኔን ግን አምፍትሑ አውዳት ጥራሕ ሰውን ጥራሕና ተጓያና ብዙሕ ግዜ እዚህ ክድገም ዘሎ ይመስለኒ ክንሰርሑ ለዘለና ይመስለኒ ብስሩ ውን ጸገምተሊውን ወሪድና ክንሪኦ ዘለና ኢለዚ ሓስብ ካው إذركب كن جمهور خلنا نهزتات لونة تعت وزولكوا متكل بزي شرارفي إحنا هنا إرترا قداي هنا إرترا لونة ولا حنتي حطو يبلنا كم إلا أن هلنا عدنا حزنا روح حزبتاتنا خنا الرجاجت نخيل إلنا نأمن سلزي كألون مالتي سلزي عاوزين وفتين سأجمع فترة زغير قداي بتنكأ تحزلو يمثلني حزب إرتران حزب تجراين بوزح من قد خمس زامر فلوتيو بقام قاس زامدلو سهولنا كنا مالو تجرينيالو خالتهم كله يقولوا زي كنزلو قبل غيرنا ني لاونتن نتي اوزلو بوليتيكا خونتات صقم كفتر زخيل كونتات كنسرحلنا بتو انصار بوغن سزلون كتنققلو زي عبيت انقاق زليو يمثلن نتي كابز موصل دما حفتاي دما مسي إرترا نقبر ركب دما نايلو يحركب استراتيجيكاو كخون علو كبل حدا ملغتين دحلف يزر كابزلو بزعبا زي حنت فيديو حيزلكم مسيلخو اسكي نفتا فيديو كهلفكم از وضع بوليتيكانيات تغارو مسي إرترا نقبر رخبسي تاكتيكال كونلو كومز باه ነገር አይሰራን ብልጽግና ዝፈጠሮ ስሕተት ኣሎ ቲፒኤልኤፍ ኢህአዴግ ዝፈጠሮ ስሕተት ኣሎ ሻዕቢያ ዝፈጠሮ ስሕተት ኣሎ ዝባው ግንባር ስለዚህ ነዘን ጸገማት ዘን ጥራሕ ፈቲሕና ኣብ ቀጻሊ ግን ዝኾነ ይኹን ዝበሃል ነገር ኣይሰራን ስለዚህ ምስ ኤርትራ ንገብሮ ርኽቢ ስትራቴጂካል ክኾን ኣለዎ እዚ ማለት ናይ ነዊሕ እዋን ዕላማታት ኣውፂኻ ጽልዋታት ብዝቕንስ መንገዱ ክንሰርሕ ክንክእል ኣለና እዚ ከዓ መን ይሰርሖ መንግስቲ ይሰርሖ ፖለቲካዊ ውድባት ይሰርሖ ተውዚንዮ ሙቭመንት ተጠቂመን ናብ ረብሓ ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ህዝብታት ሰሜን ከውዕሎኡ ክኽእል ኣለዋ ዝብል ክኾን ክኽእል ኣሎ እቲ ካሊእ ኣብ ሪሶርስ ኤንድ ካፓቢሊቲ ፑሊንግ ዝበሃል ኣሎ ባህርያዊ ዓቕምታት ሃብትታት ናይ ዞባ እዚ ዝጥቀም ማለት እዩ
نحنا كوام حارة كعفار تنسيلنا نبيتم نبزخون يكون عدين خدم كإيرتراون تنسيلنا نبزخون يكون عدين خدم قروتنا فتنا سألنا مال أبزي أمونغونا زلنا تاريخ تقارنو نمس أنا نتناقرنا مخارك يكونس أمونغونا زلو بحرياوي سجاتا تتقيمنا نستراتيك صلاتنا بزفشل منجدي كن لنا زبل ካብ ዝመፃ ድማ ሃይለ ደደቢት ድማ ኣብይ ኣሕመድ ኩናት ተጀሚሩ ኢትዮጵያ 10 እያ ክትካፈል ክብል ሃይለ ሓደ ሓበሬታ እንዳካፈለ ይዝርከብ ዘሎ እስኪ ሰሚዕና እንመለስ ኣብይ ኣሕመድ ከምታት ማል ዝበልክዋ እታ ኩናት እንተጀሚርዋ ካልኦት ከባብታት ዝሓሸ ዕድል ኣለዎን ትግራይ እውን ሓዊሱ ኢትዮጵያ ትበሃል ግን ኣብ 12 ክትስንጠቕ ትኽእል እያ ክጅምሮ ከም ምዃኑ ይዳሎ ከም ዘሎ ትማል ዘቕረብናዮ ዜና እኹል እዩ كتت نسمين كلهم نجار ودت أورجنبار يبلغ خمس نبرة منقصتو كلهم نجار ودت أورجنبار يبلغ ካብ ዝመፃ ድማ ብጣዕሚ ኣዘራርብ ዘሎ ድማ ኣብ ልዕሊ ኢትዮጵያ መጥቃዕቲ ድሮን ተፈፂሙ እናተባህለ ይዝርከብ እዚ መጥቃዕቲ ድማ ብጎረቤት ሃገር ጅቡቲ ተፈፂሙ እናተባህለ ይዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ሓደ ሓበሬታ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ከሕልፈኩም ልዕሊ ኢትዮጵያ መጥቃዕቲ ድሮን ተፈፂሙ ተባሂሉ ጎረቤት ሃገር ወናኒት ቀይሕ ባሕሪ ንኡሽተ ሃገር ኣብ ልዕሊ ኢትዮጵያ ቀታሊ መጥቃዕታት ድሮን ከም ዝፈፀመ ተፀብፂበሎም መውፅን መእተውን ኣፍ ደገ ባሕሪ ንኢትዮጵያ ኮይና ተገልግል ዘላ ስትራቴጂካዊት ሃገር ጅቡቲ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ደብዳብ ድሮን ከም ዝፈፀመ ተገሊፆም ኣብ ክልል ዓፋር ብዝተፈፀመ ደብዳብ ድማ ሰላማውያን ደቂ ኣንስትዮን ህፃናትን ዝርከቦም ዓፋሮተት ብርክስ ዝበሉ ሰባት ተቐቲሎም ኣሎም ክልል ዓፋር ብተደጋጋሚ ግዳይ መጥቃዕታት ድሮን ጅቡቲ ከም ዝኾነ ዘመላኽቱም ሰፋሕቲ ጸብጸባት ካብቲ ከባቢ ዝወፁ ኮይኖም ጅቡቲ ኣብ ኢትዮጵያ ክልል ዓፋር ዝንቀሳቐሱ ተነፀልቲ እትብሎም ዕጡቓት ስጋት ሃገራዊ ድሕነታ ከም ዝኾነ እያ ትገልጽ ሽዑካ ጅቡቲ ነቶም ስጉምታት ኣብ ተወስደሉም ሲቪልያን ዓፋሮቶት ከም ዝቕተሉ ዝጸብጸብ እንትኾነም ብወገን መንግስቲ ኢትዮጵያ ግን ብወግዒ ዝግለጽ ነገር የለን እዮም ካብ ተወሳኺ ድማ ሰራዊት ኤርትራ ድማ ብወገን ክልል ዓፋር ከም ዝኣተወ እናተገለጸ ይዝርከብ ዘሎ ብዛዕባ እዚ ድማ ሓደ ሓበሬታ እንዳወፀ ይዝርከብ ዘሎ ብዛዕባኡ ሒዘልኩም መፅእ ኣለኹ እስኪ ናብቲ ሓበሬታ ክሕልፈኩም ሰራዊት ኤርትራ ብወገን ክልል ዓፋር ከም ዝኣተወ ጸብጻባት ወፅኦም ምስ ኢትዮጵያ ኣብ ከቢድ ወተሃደራዊ ውጥረት ይዝርከብ ሻዕብያ ሓደገኛ ምትእታው ብወገን ክልል ዓፋር እውን ከም ዝጀመረ ተገሊጸሎም አንጻር ስርዓት ብልጽግና ዕጥቃዊ ቃልሲ ንምክያድ ናብ ኤርትራ ተሳገሩን ሻዕብያ ወሳኒ ወተሃደራዊ ሓገዝ ዝገብረሎም ዕጡቓት ጉግማ ከም ዘለዎ ዝፍለጥ ኮይኖም ብጥምረት ምስ ሻዕብያ ኮይኖም ንጥፈታት የካይዱ ከም ዘለዎ እዩ ተገሊጹ ዘሎ ካብ ክልል ዓፋር ዝተረኸበ ሓዱሽ ሓበሬታ ከም ዘመላኽቶም ሰራዊት ኤርትራ ብክልተ ግንባራት ናብ ኢትዮጵያ ምትእታው ከም ዝጀመረ እቲ ዝረኸብናዮ ዜና ይምልከት ብቐንዱ ብወገን ዳሎል ዝርከብ ዶባት ናብ ኢትዮጵያ ጥሒዙ ከም ዝኣተወን ምስቶም ዕጡቓት ዓፋር ጉግማ ተሓዊሱም ይንቀሳቐስ ከም ዘሎ እቲ ዝረኸብናዮ ሓበሬታ ምልክተሎም ሽሙ ፍትዋት ተኸታተልትና ልምዓት ነበረና ሓበሬታ ነዚ ይመስል ነይሩ ክሳብ ቀጻሊ ብሓድሽ ንረኸብ ቪድዮ ምጽኣኹም ላይክ ምባር ከይትርስዑ ሰናይ ግዜ